أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين تبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين محمد سيد الكونين والسفرين والفريقين من عربي ومن عجمي هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الاهوال والقادمين يا اكرم الخلق ما لي من الوذ به سواك الى حضور القادس الامامي سيد السرور محمد الرجال بهتروا بهتر شفيع مجرمات بهترين بهترين انبياء جز محمد نيست در ارض السماء مظهر نور جمال مصطفی خواجہ عالم غلام مرتضی قرۃ العین غلام مرتضی خواجہ نور محمد باصفا لائق عزت و احترام برادران اسلام حاضرین وافر یاران حقیقت سورۃ توبہ دی آیت مبارکہ نمبر 100 جن دے اندر اللہ رب العزت ارشاد فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے خدمت گزار آپ دی بارگاہ دے اندر حاضر ہو کے کلمہ پڑھن والے آپ دے تابع دار آپ دی غلامی کرن والے اور آپ دے نام مال جان اولاد ہر چیز قربان کرن والے اللہ رب العزت نے انہاں دی خوشی دا اظہار فرمایا فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار ایک انہاں ہستیاں دا بیان قرآن دے اندر اللہ پاک فرما رہا ہے جنہاں دے اللہ پاک بھی راضی ہو گیا اور پھر اللہ دے رسول بھی راضی ہو گیا اور اعلان کیتا کہ رضی اللہ عنہم اللہ سارے نال راضی ہو گیا اللہ پاک انہاں تے خوش ہے محرم دے دن نے اور انہاں دنوں دے اندر اس طرح کے جان دیو احباب سارے ایک خاص ماحول ہوندا ہے دسویں محرم کئی اور واقعات پیش آئے یوم عاشورہ بھی اس کو کیا جاتا ہے اور ان دے اندر اس دن دا روزہ رکھن دے بڑے فضائل آئے اگر نصیب ہوئے بھی اس دن دا روزہ عاشورہ دسویں دا روزہ رکھنا چاہیے ہے اور دسویں محرم والے دن ایک ایسا واقعہ پیش آیا تاریخ اسلام دے اندر جنہوں دنیا اجے تک نہیں بھول سکی اور قیامت تک نہیں بھولے گی اہل بیت عظام انہاں دے نال میدان کربلا دے اندر جو ظلم کیتا گیا اور ظلم دی تاریخ رقم کیتی گئی او محرم دے وچ ان دی یاد تازہ ہو جاتی ہے لوگ اہل بیت عظام دی یاد وچ محافل دا انعقاد کرتے ہیں اسی بھی کر رہے ہیں کیونکہ سانو اہل بیت نال پیار ہے الحمدللہ اہل بیت دی محبت دا دیوا بلدا ہے پیا اور اہل بیت عظام دی محبت ضروری ہے ایمان واسطے جتھے اہل بیت دا پیار ضروری ہے اتھے یہ بات بھی پیش نظر رکھنی چاہیے کہ انہاں ہستیاں دا پیار بھی ضروری ہے جنہاں حضور دی غلامی کیتی اور مال جان اولاد ہر شے سرکار دے قدموں پر قربان کر چھڑی جی اہل بیت دے پیار دے ہی مطلب ہے کہ صرف اہل بیت نال پیار کیتا جائے اور صحابہ کرام دے نال بغض رکھیا جائے تے اے پیار نہ اللہ پاک نو قابل قبول ہے نہ اللہ دے رسول نو قابل قبول ہے بلکہ خود حضرت علی مرتضیٰ نو بھی قابل قبول نہیں ہے آپ نے بیزاری دا اظہار فرمایا اور اگر پیار دا ہے مطلب ہے کہ انہوں نے نقشے قدم چلیا جائے انہوں نے محبت دل وچ رکھی جائے اور واقعی جنہاں ظلم کیتا ہے انہوں نے نفرت کیتی جائے تو پیار اسی بھی کرنے ہاں اور یہی پیار ہے جنہاں اہل بیت نال ہونا چاہیے ہے کہ جنہاں نے اہل بیت عظام نال زیادتی کیتی میدان کربلا دے اندر کسی دی بھی محبت ساڈے دل وچ نہیں بلکہ انہوں نے واسطے نفرت ہے اور اہل بیت دا پیار ان دا یہ مطلب لے لینا کہ نعوذ باللہ من ذالک شیخین کریمین انہوں دے بارے بھی غلط لفظ بولے جان
حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بارے دل وچ غلط خیال لیاندا جاوے تا اہل بیت دا پیار ہوے گا، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شان دے خلاف بولیا جائے تا اہل بیت دا پیار ہوے گا، حضرت سیدنا عثمان غنی دے خلاف بولیا جائے نفرت رکھی جائے پھر اہل بیت دا پیار ہے، اگر اہل بیت دے پیار دا اے مطلب ہے تے اے پیار اللہ رسول نو قبول نہیں نہیں، بے شک بے شک اے قربانیاں کدھر سٹو گے؟ جڑیاں قربانیاں حضرت ابو بکر صدیق نے دتیاں اور وہ قربانیاں کدھر جان گیا جڑیاں فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے پیش کیتیاں، انہاں قربانیاں کا کی بنے گا جڑیاں سیدنا عثمان غنی نے پیش کیتیاں؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی سرکار نال نسبت کی ہے؟ اے تے ویکھو نا پہلے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی حضور نال نسبت کی ہے؟ ایک تا نسبت یہ کہ کلمہ پڑھیا سب تو پہلے مردوں دے وچوں اور لوگ ششو پنج وچ سن، لوگ آزمائشاں وچ سن، لوگ مخالفتاں کردے پئے سن، تے جا حضور نے اعلان فرمایا ہے تے آ کے سرکار دی بارگاہ چ حاضر ہو کے کلمہ پڑھ لیا، یہ چھوٹی نسبت ہے؟ حضرت عمر فاروق رضی اللہ حضرت ابو بکر صدیق ایک دن چھوٹی موٹی کسی بات کا اختلاف ہو گیا تے کیس جدو سرکار دی بارگاہ کیا تو سرکار نے ناراضگی کا اظہار فرمایا، فرمایا عمر تسی وہ لوگ ہو جڑے مینو اجے چیک کرتے پیا سو تے ابو بکر دے ادو ہی مان لیا، جدو حضرت ابو بکر صدیق نے ویکھا نا کہ میری وجہ تو عمر دے نال سرکار کی تے کوہ جا لفظ نہ بول دین جڑا باقی لوگوں واسطے دلیل بن جائے کہ حضور ناراض نے تو اس وقت ہاتھ باندھی تے حضور غلطی میرے کو بھی ہوئی، عمر نو پہنا پیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی نسبت حضور دے نام عشق اور محبت دی نسبت ہے، حضور حضرت ابو بکر صدیق نے سرکار نو ویکھیا تے عبادت کی نگاہ نال دیکھا، حضور دا جڑا پیار اور عشق سی کیا بات کیا بات، اس سے عشق دی وجہ تو تے فراق رسول علی وجہ الادم بنے، کیا بات، میں ایک جگہ تے مسئلہ بیان کیتا، میں کہا کہ ہو سکتا ہے کہ حضرت ابوبکر صدیق بلکہ حضرت ابوبکر صدیق تو بہت نمازاں بھی لوکاں پڑھیاں ہون گیاں، ہاں جی انہاں دا زیادہ نمازاں بھی پڑھیاں ہون گیاں، زیادہ تلاوت کیتی ہوے گی، لیکن کی وجہ ہے کہ قیامت تک فیصلہ ہو گیا کہ کوئی کتب ولی غوث ابدال صحابی حضرت ابو بکر صدیق کے بڑی دور دی بات ہے کسی صحابی کے مقام نہیں پہنچ سکتا، ایک مولوی بیٹھا سی ہوتے بعد میرے کان میں بولی یا کہہ رہا ہے کیڑا بندہ جنہیں زیادہ نمازاں پڑھیاں نے، میں کیا حضرت ابو بکر صدیق نے عمر کتنی اے زمانہ اسلام کتنا کو پایا 40-41 سال دی عمر سی جس وقت آپ ایمان لے آئے تے اس تو بعد کوئی زیادہ تو زیادہ کوئی 20 سال دے راؤنڈ اباؤٹ اینا کو زمانہ پایا ہوئے گا، ہاں جی میں کیا کہ جڑا بندہ دنیا دے آدھا ہے جمع دے مسلمان بالغ ہویا اس کو 60-70 سال تک نمازہ پڑھ دینے پہ تو انہوں نے حصے چوکھیاں آ گئی ہیں، اینا چوکھیاں پڑھیا ابو بکر صدیق کے مقام کو پھر بھی نہیں میں پہنچ دے، روزے بہت ہی رکھے سیدنا ابو بکر صدیق کے مقام کو پھر بھی کوئی نہیں میں پہنچتا، وجہ کی ہے لوگ اختلاف کرتے ہیں علماء کے درمیان بحث چل رہی ہے کہ حضرت جبریل دا مقام بہت ہے کہ حضرت ابو بکر صدیق دا مقام بہت ہے، ہاں جی حضرت جبرائیل امین دا زیادہ مقام ہے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دا زیادہ مقام ہے، وجہ کی ہے؟ وجہ صرف اور صرف ایک ہی نظر آتی ہے، حضور دی غلامی کیتی ہے اور منن دے وچ رائی دے دانے جنہ شک نہیں، کیا بات، اور جنہ آپ دے دل وچ پیار سی محبت سی اور عشق دے جس درجے تے آپ فائز سن پیچھوں کو پہنچ ہی نہیں سکے، اس سے وجہ تو آپ افضل البشر بعد الانبیاء قرار پائے، کیا بات کیا بات، اگلی نسبت دیکھو نظر آتا حضور دے سورے بھی نہیں، کیا بات سرکار دے سورے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ، سورے دا مقام کی ہوندا ہے باپ دی جگہ تے تسی سمجھ دیو اس بات نو، ہر ذی شعور بندہ اس نو جاندا ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے حضور دے سسر نے سرکار دے سہرے نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے حضور دے داماد نے دو بیٹیاں حضور دیاں، حضرت علی رضی اللہ تعالیٰ نے حضور دے داماد نے
ایک بیٹی حضور دی، ٹھیک ہو گیا. تو میں پھر غور کا کرا، میں کہ صاحب کا پھر سیدھا ہی رہا کیوں جی، ادھر سہرے ہون ادھر دماد ہون، تے پہلے باری سہرے دی ہوندی کہ دماداں دی، سسرال سہرے دی پہلے آئی نا جی باری، عمر دے لحاظ نال وی، مقام و مرتبے دے لحاظ نال وی. تے انہاں جو وڈے حضرت ابو بکر صدیق سن، پہلے انہاں دی واری آ گئی، پھر حضرت عمر دی واری آ گئی، جدو انہاں دا وصال ہویا تے پھر داماد انہاں دی واری آ گئی، حضرت عثمان کر دو بیٹیاں سن انہاں دی واری آ گئی، جدو انہاں دا وصال ہویا تو صبح حضرت علی رضی اللہ عنہ دی واری آ گئی. شیعہ مذہب دی معروف کتاب لوامع التنزیل تفسیر لکھتا ہے مفسر، سنی تو کہہ دے نا جی، انہیں روایت ذکر کی تھی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جن نے مینو بیٹی دیتی، رشتہ دیتا، یا میرے کو لیا، دو چیزاں روایت نو ذکر کرتا ہے کہ جن نے مینو رشتہ دیتا یا میرے کو لیا. دوسری جلد لوامع التنزیل، جن نے مینو رشتہ دیتا یا میرے کو لیا، میں اللہ پاک کی بارگاہ دے وچ دعا کیتی ہے، یا اللہ انہوں جنت عطا فرما. یہ نسبت ہوئے تے پھر بندہ زبان بولے، کوئی غلط خیال بھی رکھے، زبان دے وچ بات نکلنا تو بڑی دور کی بات ہے، غلط خیال بھی رکھے، یعنی یہ قربانیاں کتنے سٹو گے، مال بھی قربان، جان بھی قربان، اولاد بھی. جنگ دے میں پڑھ رہا سی کہ جنگ دے دوران حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، آپ کے صاحبزادے یہ اسلام نشان لے، ایک مقام بن گیا اتنا کوئی کہ قریب ہو گیا جنگ تو بعد بیٹھے ہوئے، تو بیٹا کہتا ہے ابا جی جنگ دے وچ ایک دفعہ تسی میری تلوار دی زد وچ آ گیا سو، اور میں چاہتا تو تہاڈی گردن جدا کر دیتا، لیکن میں کہا پھر بھی میرے ابا جی نے چلو کوئی گل نہیں، تو میں تلوار پیچھے ہٹا کے سائڈ بدل گیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے سن دے فرمایا، بیٹا اگر میری تلوار تھلے تو آ جانا تو میں منٹ بھی نہیں سلونا، تیری گردن کو اتار دینی سی، اس واسطے کہ تو اس وقت رسول اللہ کا دشمن بن کے سامنے آیا ہوا، میں تینوں کدے بھی نہیں سی چھڑنا. حضور نال ایڈی یہ چھوٹی نسبت ہے جی، جدو ہجرت واسطے نکلن لگے نے تو سرکار نے نال لے کے حضور پورے نے سارے اجازت مانگ رہے نے، فرمایا جاؤ تسی بھی جاؤ. حضرت عمر نے پوچھا، فرمایا جاؤ. باہر نکلے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، تے لوگوں کیا گل سنو، سارے آپ کو آپ نکل گیا نے، تے میں خفیہ نہیں جانا، اے میں لگا جاتا جی ہجرت کر کے، تے جی بھائی کسی کی مرضی ہے تو آ جاؤ باہر ڈک لو میرا، انہوں نے بھی اجازت ہوگی، کوئی بندہ آگے نہیں آیا ڈکن واسطے، آپ خود کھلا اعلان کر کے ہجرت کر کے گئے. حضرت ابو بکر صدیق کی اجازت مانگے نے تو سرکار فرماندے نے اجے ٹھہر کر لیں، میرے واسطے کی حکم ہے، سارے سفر حکم سے تو نکل جا، ہوں تو نکل جا، ہوں تو نکل جا، حضرت ابو بکر صدیق حاضر ہوں، میرے واسطے کی حکم ہے، تو سرکار فرماندے نے ٹھہر جا، مطلب جو وہ بھی سمجھ رہا سکتا کہ ٹھہر جا مطلب کی ہے، پھر پوچھ لین کر جزور میرے واسطے کی حکم ہے، فرمایا ٹھہر جا کر لیں گے، تیرا بھی کر لیں گے. جب سرکار کو حکم ہوا کہ میرے حبیب تسی ہجرت کر کے چلے جاؤ، اللہ پاک کی طرف آیا حکم، سیدھے حضور حضرت ابو بکر صدیق دے گھر آئے، انہوں نے نال لے کے تے آپ پھر ہجرت کر کے گئے. اے چھوٹی نسبت ہے جی، ساری خدمات نو 40,000 دے قریب درم پیا سی کول، تے جب ہجرت واسطے نکلن لگے تے سارے درم کٹھے کر کے اپنی بیٹی حضرت کے سوال جا کے کٹھے کر کے میرے پا دے، اور پھر لے کے جس وقت سرکار نو لے کے غار سور تے گئے نے، حضور نو لے کے غار سور تے گئے نے، تے کتاباں ہی پڑھ دے رہے بھائی، سرکار نو لے کے جدوں ٹر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے غار سور تے جان لگے، تے رستے دے وچ سرکار نو موڈیاں تے چک لیا، یعنی اے چیز اسی کہ سرکار نو کندھیاں تے اٹھا لیا، تے میں جدوں کتاب پڑھدا سا تے میرے ذہن وچ یہی بات آندی سی کہ جدوں کندھیاں تے چکیا تے برابر ہی رستہ ہوے گا، ہاں جی اب سیدھا جا رستہ ہوے گا، یا تھوڑا تھوڑا گھاٹیاں ہوندیاں ہون گیاں، تے اگے کوئی غار ہونی تے اودے وچ چلے گئے، تے جس وقت جا کے تے دیکھیا نا موٹے وچ کھلو کے غار سور جبل سور دے، کیا بات، جبل سور دے کول کھڑے ہوئے گڈی کیتی کھڑی، تے دوست نو پوچھیا وی اج غار سور کیتے، تے اونے آکھیا او جڑی غار ہے تے اس یاترا کے میں ویکھ پٹ گیا
کے عمر کے تندا وچ تے تندا چ رہ گئی میں کہ ایتھے حضرت ابو بکر سرکار نو موڑیا تے چک کے لے گیا سا کیا بات میں کہ میرے عشق دی طاقت نال ہی چکیا سی ہور دا کوئی سمجھ نہیں گل بندہ کلاے تے کیویں جاندا ہوے گا اوتھے پھر جناب مسجد انہاں کہ ذرا غور نال ویکھیا جے اے لینڈ دی چٹی چٹی نظر اوندی ہے بھائی بڑے غور نال جس لے ویکھیا تے کہ چٹی جی لینڈ اچ رو انج ادرو انج ادرو انج نہ کہ لوگ ہی نے جڑے جا رہے نے ہولی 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 نوجوان نے دسیا کہ میں تین کے چار گھنٹیاں دے وچ پاورفل نوجوان میں تین چار گھنٹیاں دے وچ خود دوڑ کے بھاجی کے مسل تے پہنچیا کیا بات میں کیا اے کندیاں تے چوک کے سبحان اللہ ہاں جی سرکار نو لے کے جانا کیوں اے جی حضور تسی میرے کندیاں تے آ جاؤ کہ تے تواڈے پیراں دا نشان کھوجی نہ ویکھ لین آپ تھک جاؤ گے ایتھے کینکریاں نے تھوڑی نسبت ہے موڈیاں تو چک کے لے کے چلے گئے کار کے پیچھے 40,000 درہم ہے تھوڑی بات نہیں وہ لے کے سارے کٹھے کر کے نال ہی لے گئے جتنے سرکار کو ضرورت ہوئی پیسہ ہی کر کے نچھاور کر دے جا کیا وہ ابا جی یہ ایمان نہیں لیا ہے ابا جی ایمان نہیں لیا ہے ابو کو ہاپا حضرت اسمار ہوں حضرت تو بکر صدیق اپنی بیٹی کو تاکید کر کے گیا ہے کہ اسی فلان جگہ سے چلے ہیں تو رات کو کھانا تیار کر کے موقع پا کے اتنے لے آئے تو بی بی صاحبہ کھانا تیار کر دیا نے کھانا تیار کر کے لے جا کے تو اتنے دے دیا نے خاندان کی خدمت ویکو ذرا وہ خاتون ہو کے کھانا تیار کر کے اتنے کھانا تو جب حضور ہجرت فرما کے ٹرن لگے نا تو کھانا جہاں سی پچاوے کے نال بننا سی حضرت بی بی اسمان ہو فرمایا کہ کھانا تو لے آئی ہے تو ٹھیک ہے رکھ دے تو کچاوے نال بنن لگی ہیں تو شاید کوئی نہ لبھی رسی ہے ادھر ویکھ ادھر ویکھ رسی کوئی نہیں تو جڑا پٹکا بنیا سی نا آپ نے وہ پٹکا کھول کے چیر کے ادھا کر کے انہوں بن دے کہ جلدی دے نال کچاوے کا رسی بن کے لو حضور میں تیاری کر دوں اے تھوڑی خدمت ہے جی حضور نے فرمایا انت ساتھ النتاقین تو دو پٹکے والی ہو گئی ایک سانو دے دیتا ایک تو آپ بن لیا انہوں نے لقب ہی ٹیک کیا ذات النتاقین بیٹے نے سارا دن ایتھے بہ اوتھے بہ خبراں لے کے نا پھر رات نو موقع پا کے تے چڑھ جاندے نے جبل سور تے سارے سور وچ جا کے ساری خبراں دے کے آندے نے کہ ہن انہاں دا رجحان ادھر نو ہے ادھر نو ہے ادھر نو ہے کفار ہے کچھ کر رہے نے اے کر رہے نے اے سرگرمیاں نے اے انہاں دی صورتحال ہے بیٹا اے خدمت کر رہا ہے کیا خاندان دی تھوڑی خدمت ہے اے خدمت کیڑے کھاتے سٹو گے اللہ پاک نے پوچھے نے خدمت کدھر گئی کیا بات اللہ رب العزت نے فرمایا السابقون الاولون واہ واہ سبحان اللہ السابقون سبقت لے جان والے الاولون پہلے پہلے کیا بات جنہاں پہل کیتی سبقت لے گئے سورہ توبہ آیہ مبارکہ نمبر 100 السابقون الاولون انہاں دے وچوں حضرت عمر نے جنہاں دا نام سن کے قبر آ پیندا ہے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا عمر جڑے راہ تو لنگے گا اودے پرچھاوے تو بھی شیطان نسے گا کیا بات شیطان نو عمر دے پرچھاوے تو بھی گھبرا پاوے گا سائے نو ویکھ کے شیطان گھبرائے گا تے نہ سن کے گھبرا پاوے تے کوئی بئی دس بات قیاس بات نہیں ہوگی کہنا چاہیے تھا گھبرا کیا بات جنوں پرچھاوے تو پیندا نو نہ سن کے بھی پاوے گا واہ واہ ہاں جی واہ واہ پھر جنہاں نو حضور نے مانگ کے لے آیا چھوٹی بات ہے جی اللہ پاک دی بارگاہ تنگیاں تکلیفاں جدوں آئیاں نا کوئی ادھروں خبر آ جائے ہن جی وہ فلانا جی نے آپ کا کلمہ پڑھیا سی نا وہ کٹیا گیا حضور نو پریشانی آ جائے ماڑے ماڑے غلام حضور دے کدی کوئی کسی چوک چ کٹیا جائے کدی کوئی کنے کٹیا جائے حضرت بی بی اسماء رضی اللہ تعالی عنہا سمیہ حضرت عمار دی والدہ یاسر دی بیوی عمار یاسر سمیہ غریب خاندان ماڑے بالکل جی میں پنڈ کوئی چوکھا ہی نہیں ماڑا ہوں مالی لحاظ نال میں گل کر رہا مالی لحاظ نال اون جو اینے کو تگڑے سن کہ اج دے ولی غوث قطب ابدار بھی ساری زندگی عبادتاں کر کے انہاں دی گردے راہ تے نہ پہنچ دے کیا بات امت مسلمہ دا اتفاقی فیصلہ ہے جنہاں کو جتھے مرضی پہنچ جاوے اس سٹیٹس دے مقام تے نہیں پہنچ سکتا جتھے شرف صحابیت پہنچ گیا حضرت عمار حضور دی محبت آئی کلمہ پڑھ لیا حضرت یاسر سرکار دا پیار آیا کلمہ پڑھ لیا کہ حضور ماڑے آ فرمایا گل لگا کے رکھیا جے دسیا جے نہ کسے نوں کیا بات جیڑا حضور آیا دسن
آیات مبارکہ حضور دسن تے او کی کرن جا کے اندر وڑ کے بوا بند کر کے ایک کونے چ ہو کے تھوڑی جی کو لائٹ جلا کے بھی باہر روشنی بھی نہ ہوے تے پھر او جڑی کو چمڑے تے لکھی ہونی یا حضور نے اونج سکھا دینی نکرے لگ کے تے اونوں پڑھنا کرنا تے آنسو بہانے کے ساڈے اللہ دا کلام آ گیا۔ حضور دیاں گلاں نوں وی کرن واسطے پہلے ویکھنا، سرکار دی گل کرن لگیا کو سندا تا نہیں پیا، ماڑے سن نا بھائی، کوئی مارے نا، حضور دا حکم بھی سی پتا تا لگ گیا بھائی، کستوری ہوے کیا بات، اونوں ایک کپڑے چ ولیٹو، ہووے بھی خالص، پھر اونوں دوجے چ ولیٹو، پھر اونوں تیسرے چ ولیٹو، تے ولیٹ ولوٹ کے رکھو تے خوشبو تے آ ہی جاندی ہے۔ اچھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی محبت دل وچ ہووے، کیا بات، سرکار دا پیار دل وچ ہووے تے پھر پتہ نہ لگے اے کیویں ہوندا ہے، پتا تو منٹا سکنٹا ہی لگ جاتا ہے، چہرہ ویندے ہی پتا لگ جاتا ہے حضور دا پیار ہے کہ نہیں ہے دل وچ، محفل سرکار دی یاد وچ ہووے، بندہ وچ بیٹھا ہووے، سرکار دا پیار اندر ہووے، چہرہ اسی وقت منٹا سکنٹا چ موڑ دتی جاتا ہے کہ محبت ہے یا نہیں، اور اگر ہے تو کی ہوا ہے، پیار سی انہاں دا، چال چلن گفتار ٹور وغیرہ ویکھ کے تے انہاں نوں پتہ لگ گیا، جڑے اس وقت دے وڈے وڈے گنڈے اسلام دے خلاف برسرے پیکار سن، خبر ہو گئی، ابو جال نے نیزہ منگوا لیا، ہاتھ وچ پھڑ لیا، بی بی سمیہ گزریاں، ہاں جی یہ تو گزریاں، تو انہاں نوں روک لیا، پوچھا تو کلمہ پڑھے، تو دین چھڑ دیتا اپنا، خاموش نے بول دی کیوں نہیں، اور اس موقع تے حضرت بی بی سمیہ انہاں نوں بڑے غلط لفظ بھی بولے انہیں، آپ پھر بھی خاموش نے، جو کبھی لفظ زبان میں چاہتا سی انہیں بولیا، آپ پھر بھی خاموش نے، اخیر انہیں تکا دیتا کہ آپ پیچھا ڈگ پہ نیزہ ماریا شرم گاہ دے، آپ اس سے وقت جامع شہادت نوش کر کے اسلام کی پہلی شہید خاتون حضرت بی بی سمیہ رضی اللہ تعالی عنہا، جدو اس عاشقہ صادقہ تو یقین دی اس شہادت کی خبر سرکار تک پہنچی ہوگی تو کتنی کو پریشان کیا، جدو حضور دے غلام خفیہ طور پہ چھپ چھپ کے اسلام کی بات کرتے ہیں، جب سامنے آتا ہے تو تھپڑ پہنتے ہیں، اور انہوں نے مار مار کے بے ہوش کر دیتا جاتا ہے، حضرت بلال کے گل چن سب آ کے پورے جناب کسیٹیا جا رہا ہے، مکے دے اندر ترویا جا رہا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک کی بارگاہ دے وچ دعا کی، یا اللہ ایک بندہ چاہیے، اینا حالاتاں وچ ایک بندہ چاہیے، مراد رسول کہہ سکنا ہے، ایک ہوندا مرید، ایک ہوندا مراد، مرید وہ ہوندا ہے جڑا خود ارادت کر کے آوے، مراد وہ ہوندا ہے جنوں مرشد منگ کے لوے، یہ مرید بھی سن تے رسول اللہ بھی مراد بھی سن، حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دعا کیتی، اللہم اعز الاسلام بے احب الرجلین الیک بے عمر بن الخطاب او بے عمر بن ہشام، یا اللہ اسلام مجھے چاہنا ہے کہ عزت مل جاوے، تیری مرضی ہے کہ اسلام نو عزت مل جاوے، پھر دو بندیاں دے وچوں ایک کے جڑا اے مینوں دے دے، یا عمر ابن خطاب تے یا پھر عمر ابن ہشام جنوں ابو جہل کہندے نے، انہاں دو چوں ایک مینوں دے دے اسلام نو عزت مل جائے گی، عمر ابن خطاب دشمن سن، عمر ابن ہشام بھی دشمن سی، عمر ابن خطاب دشمن ہوندے نال گستاخ نہیں سن گے، دشمن سن پر گستاخ نہیں سن، عمر ابن ہشام دشمن بھی سی گستاخ بھی سی، رب عز و جلال وہ قبول نہیں سی، عمر ابن خطاب نے ٹور دیتا، جا میرے محبوب دے قدماں دے لے جا، مانگ کے لے آئے نا جی، جدو آپ آئے نے تفصیلی واقعہ ہے، رستے دے وچ صحابی مل پئے، انہوں نے کہا کہ کدھر چلے ہیں، اے جی میں تلوار پھڑی ہوئی ہے، اج رولا نبیڑ دینا ہے، اسلام دے بانی نو ختم کر دینا، نعوذ باللہ من ذالک، پھر روز روز دا رولا نبڑ جائے گا، انہوں نے کہا پہلے گھر تا جا، وہ کی ہویا، انہوں نے کہا بہن تہاڈی فاطمہ تے بہن ہوئی شہید ہو تے ایمان لے اوتھوں کر گئے، وہ بھن پڑھتی پی سی قرآن پاک،
بہن بھی سنتے پیسے دروازہ کھڑکایا زور نہ جلدی نہ ٹھپے جہے کوئی اور آگ یا چمڑے کے اوپر حضور نے وہ لکھا یا قرآن پاک دیتا سی ڈھک کے سائڈ سے رکھا پھر دروازہ کھولیا جو کٹن لگ پیا بڑا ہی ماریا عمر پوچھن تو بغیر کوئی کھنگ نہیں سکتا سا رشتے دار تین لگتا دین چھڑ دیتا ہے جان دیا دشمن نے انہیں کیا مار لیا جنا مرضی ہو کٹ لیا جنا مرضی ہو جڑا کلمہ پڑھ لیا نا یہ ہوں چھٹ نہیں سکتا ایک شوق لگا چٹکا لگا کہ عمر دا تے تیور بدلے تے لوکاں دے ارادے بدل جاندے ہیں کیا بات اینوں میں مار مار کے فنا کر دیتا پنوں جن بھی کٹیا چنگا بنا کے اے خون وگدا ہے پیا ایک ہی چکر ہے اچھا چل پھر اس طرح کرو اور مینوں سناؤ کی پڑھ دے ادھر دعا ہو رہی سی ادھر دعا ہو رہی ہے ادھر سبب بنتا ہے پیا میں نے کہا نہ انج نہیں ارے اور کیویں انہاں کہا تو چل پہلے غسل کر اور پانی ہانی رکھ دیتا غسل خانے دے وچ جاؤ اندر جاؤ جا کے غسل کر کے انہاں غسل کیتا بابا ٹھنڈ ہو گئی سکون ہو گیا پھر جب قرآن کی تلاوت کیتی نا اکھاں جو آنسو جاری نے ٹپ ٹپ دیکھتے رہے بھن بھی ویسی ہے اور پڑی جاتی بہنوئی وہ بھی سکون چ ہو گیا جس وقت تلاوت بند کی تھی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اکھا صاف کی تھی بہن نے گل کرنی کیڑی میں تو دشمنا بڑا بڑا تو تسی تو کلمہ پڑھ لیا جی میرا بھی کرتا ہے پہاڑی لاوا اے تے کلام ہی بڑا انوکھا جہا کسی بندے دا کلام نہیں ہے کہتے یہ ہوئی تو دسنے اللہ دے نبی نے اور اللہ پاک دا کلام ہے انہوں نے کہا ہاں ایک کلام دی چاشنی دس دیئے اسی بھی بڑے بڑے خطاب دے پتر سن نا خطاب دا مطلب جان دے ہو ایک ہوندا خطیب ایک ہوندا خطاب خطیب مبالغے دا خطاب مبالغے دا صیغہ ہے بڑا بڑا خطیب عمر دا پیو بڑا بڑا خطیب سی اور زمانہ جاہلیت دے وچ جتھے کہ تقریر کرنی ہوندی سی میلیاں ٹھیلیاں دے ہور کسی جلسیاں پروگراماں دے اپنی خاندان دی طرفوں یا جویں دی ویوں تقریراں کردے سن تے خطاب نوں بلایا جاندا سی سپیشلی تقریر واسطے خطاب دا پتر ہوے خاندان دے اندر فصاحت و بلاغت ہوے تے قرآن سن کے اسے وقت دی چھری پھیر دی کردا انہاں کہیا جی بالکل پہن نہیں کہ کوئی مسئلہ ہی نہیں اے نہیں پھر بھی میں چنگی نہیں کیتی میں تے دشمنی بڑی کیتی تے او میرے بارے کی سوچن گے تو چورتا سہی اصل تو انہیں شان پڑھی پریشانی ہوئی حضور بار عمر آ رہا ہے اس سے کار خاموش بیٹھے ہوئے
حضور عرصے کے بعد عمر آ رہا ہے، سرکار خاموش بیٹھے ہوئے نے، ادھر تے بچہ یاد آتا ہے ایک منگیا ایک ڈال دے، دو جو ایک منگیا ایک بھیج دے مولا، ایک چاہیے نبی اسلام کو عزت نہ ملے گی، ہوں اس وقت ضرورت ہے اسلام نو دو دے وچوں ایک دے، ادھر منگ رہے ادھر ٹریا آ رہا ہے جیڑا منگیا مراد رسول ٹریا آ رہا ہے، پریشان ہو گیا عمر آ رہے مایا خاموش بالکل پریشان ہونے کی ضرورت نہیں، جی تو عمر کی نیت صاف ہوئی تو کچھ اپیل کر گے سینے نہ لاؤ گے، جی عمر کی نیت دے وچ فتور ہویا تے اپنی تلوار نہیں پاک خدا عمر کی تلوار ہی کھڑا کرنا سیف صحیح کرن تک رکھ دیا نہ تو پریشان ہونے کی ضرورت ہی نہیں ہے، وہ بھی اللہ دے شیر سن حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ وہ کٹ مقام تے نہیں سی ہے کہ گردن چکائی ہوئی پتا لگ گیا سرکار نے فرمایا عمر اگے آ جا تھوڑے جہ ہو اگے ہوئے نے حضور میں گناہگار ہاں میں خطا کار ہاں مینوں معافی مل سکتی ہے، جدو ایسی گل کی تو صحابہ کرام تو خوش ہو گیا، انہوں نے آخیا اچھا یہ کام ہو بنیا پیا حضور میں معافی واسطے حاضر ہوا ہاں مینوں معافی مل سکتی ہے، بہن نے بھی کہا جی اسی سفارشی ہاں، بھائی نے کہا جی ادھر اسی سفارشی ہاں، بالکل عمر اس وقت بالکل مخلصانہ کلمہ پڑھنا چاہتے ہیں، حضور معافی مل جائے گی، سرکار نے فرمایا بالکل مل جائے گی، جنہوں منگیا ہے ادھر پتا ہے کہ ادھر اسی گھر میں آپ ہے پتا ہے میں منگنا وا پہ بھی پتا کلن والے گھر دے پے نے معافی کیوں نہ ملے گی، فرمایا مل جائے گی معافی، حضرت عمر فاروق رضی اللہ عنہ آ کے ذرا تمنی ہوئی ہونے لگے کہ سرکار نے پھڑ کے سینے نہ لا لیا، لو جناب اس مقام تے فارسی کا شعر میرے شیخ پڑھ دیندے سن کہ حضور نے فرمایا نہ نہ اج تو قدمہ تے نہیں ڈگنا تینوں تا مانگ کے لیا ہے سوئے مر نہ ایک دوسرے کو مبارکباد دے رہے ہیں عمر اسلام لے آیا ہے عمر ایمان لے
ہلے جن ایمان لیان تے زمین والے بھی خوشیاں منا، جن ایمان لیان تے آسمان تے بھی نعرے بجن، اور پھر جب ایمان لیا تو پھر یہ نہیں چلو ایمان لیا گل کی بھائی عمر ایمان لیا ہے تو معمولی بات ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں حضور کی پروگرام ہے میرے پاس سے حکم کے بعد آپ کا طریقہ ہے آپ ارشاد فرماؤ. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جس وقت اجازت مانگ رہے ہیں حضور خانہ کعبہ کا طواف کی میں کرنا ہے اور اوتھے کی صورت حال عبادت کی پوزیشن سرکار نے فرمایا جی ٹھہر جاؤ اج اسی موقع پا کے جی جی میں موقع ہوا اویں اویں جمع کریں گے اور کہتے حضور ہوں طواف کرنا ہے آپ خانہ کعبہ کا جا کے سرکار نے فرمایا کہ جی حالات نہیں ٹھیک عرض کیتی حضور عمر ایمان لے ہے سرکار فرمایا تو ٹھیک ہے لیکن اجے تو دینا ہے کہ حالات عرض کیتی حضور حالات تے کسے واسطے تو عمر ایمان لے ہے جی عمر تے ایمان لے ہوندا حالات نہ بدلے تے پھر عمر تے ایمان لے ہوندا فائدہ کی ہے سرکار فرمایا کہ میرا خیال ہے کہ اجے وقت ویکھاں گے موقع پا کے پھر کھلم کھلا خانے کعبے جاؤں گے اور طواف کریں گے اجے جنوں جنوں جیویں جیویں موقع ملے ہوے اے خفیہ طور تے عرض کیتی حضور میں عرض کراں گا اے میرے قبول فرما لے اجے عمر ایمان لے تے پہلا کام اے ہوے گا کہ کھلم کھلا خانے کعبے دا طواف ہوے گا کیا بات اے جو کچھ بھی ہویا عمر سوال لبے گا انہاں دا جذبہ ویکھ کے سرکار نے اجازت دے دی فرمایا ٹھیک ہے حضور نے اجازت دی دو لینا بن گیا حدیث سے رابی بیان کرتے ہیں ایک لائن کہ میں ہو گیا ایک کہ عمر فاروق نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کی سیکیورٹی پوری ارینج ہو گیا حضرت عمر نے وہی تلوار پڑھی ہے کہ وہ نہ دے کے تلی سی بیا چنگی جی لے کے جامی وہی وہ تلوار ہاتھ پڑھی ہے جا رہے ہیں انہوں سے اگے اگے لوگ پورا بیٹھے بھائی ہوں خبر ہونے آئی کی آئی وہ کتنے بیٹھا کو کتنے دو بیٹھے کو چار بیٹھے بھائی وہ خبر لئیے تو ہوں بس خبر آنے والی ہے جب نظر پہ نہ عمر لگا ہے پیچھے ہوئے بندے بھی گئے تے پا جی اگا ہوئے تو انہیں کہ یار کام تے کوئی خراب جی لگتا ہے پیا اگے ہوتا ہے کام تے کوئی خراب لگتا ہے پیا قریب ہو کے نا اچھا عمر میں کی گل ہے وہ کوئی خبر سرکار پیچھے تھا میں نے کہا سب تو چنگی خبر جیڑی ہے سب تو بہترین او لا الہ الا اللہ لا الہ الا اللہ انہاں کہا گیا جے اے بھی گیا لو جناب کافراں دی جیڑی تحریک سی اوندا لک ٹوٹ گیا حضرت عمر دے ایمان دے تلوار لے کے کھڑے ہوئے نے دل کی تھی حضور تسی ذرا طواف فرماؤ نا تے پھر میں دیکھ لوں گی اگے کون آ ہے کیا بات حضور طواف فرما رہے نے صاحب طواف کر کھلم کھلا خانے کعبے دا طواف ضرورت نہیں ہو رہی جڑے بھج کے آئے نا جذباتی چند لوگ انہوں نے کہا کہ آ لکیر ان کے اگے جڑا آیا ان کا انجام ان کے ذمہ دار تھی خود ہو گئے یہ لکیر تو نہیں ڈبنا لو جی کون ڈبے عمر نے لکیر ماری ہوئی کی خیال ہے کہ یہ ساری قربانیاں اور پھر اللہ رب العزت دی بارگاہ دے اندر ان خدمتاں دا قدر کی ہے اور ان جذبیاں دی قدر کی ہے. عبادت یاد رکھنا اللہ دی بارگاہ دے سب تو وڈی قدر جذبے دی ہے، سب تو وڈا مقام جذبے دا ہے. اوے خدا ابیا دے اندر جذبہ ہی سی نا. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دا بھی جذبہ سی جدو سرکار نے بھیجا عمرے واسطے حضور آئے حدیبیہ وچ سٹے کر لیا احرام بننے نے کوئی جنگی سازو سامان نہیں بس ضروری کو چلو جڑے کوئی نیزہ ایک داتی تلوار ایک ایک پھڑیا پھڑیا کوئی جنگ دی تیاری نہیں انہاں روک دیتا حدیبیہ وچ حضور ٹھہر گئے اگے بھیجا حضرت عثمان نو کہ تیرے ادھر تعلقات بھاوا نے تے مذاکرات کرو جا کے حضرت عمر نو کہا کہ تو جاؤ نہ کہ حضور مینوں نہ کلو اوتھے کوئی پڈی بن جانی ہے اونا کرنی گل نہ تے میرے تو برداشت نہیں ہونی تے اوتھے کم پہ جانا میں پہلے عرض کرتا پیا آپ کے خلاف کوئی لفظ نکلیا زبان تو تے میں چھڈنا نہیں کسے نوں کیا بات تے اے کوئی ٹھنڈی طبیعت والا بندہ ویکھو جڑا مذاکرات کر کے آوے میرے کول نہیں ہونے مذاکرات میں تانوں پہلے عرض کرتا سرکار نے فرمایا کہ عثمان نوں لے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بڑے پرتبار حلیم التبا گفتگو بڑی پیاری فرمان والے فرمایا کہ عثمان جا کے تے انہوں مکے والے اس گل سے قائل کر
کہ اسی صرف عمرہ کرنے واسطے آئے ہیں، تو اڑنا لڑائی کا کوئی ارادہ نہیں، اس واسطے اسی عمرہ کر کے واپس چلے جاؤں گے۔ جب حضرت عثمان گیا تو سارے کٹھے ہو گئے، عثمان آ گیا بٹھا لیا، سارے کٹھے ہو گئے، ہاں بھی عثمان کیویں آیا؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ کہنے لگے کہ میں اس واسطے آیا کہ تمہیں یہ یقین دلان آیا کہ اسی کسی پروگرام لڑائی دے تے نہیں آئے، کوئی ساڈا اور پروگرام صرف عمرے واسطے آئے ہیں، اصل لوگ احرام بننے نے اور احرام کے متعلقات سارے سارے نال نے، تسی ویکھ بھی سکتے ہو۔ اس بات سے اسی عمرہ کر کے صفا مروہ کر کے اور پھر اس کے بعد حلق یا قصر کر کے اوویں اسی واپس چلے جاواں گے احرام کھول کے۔ ادھر ساڈا کوئی ایسا پروگرام نہیں جن دے نال تہانوں کوئی پریشانی ہوے۔ کہنے لگے نہیں نہیں عثمان، ایک گل بھول جا کہ تہاڈا نبی یا کوئی انہاں دا منن والا اس سرزمین دے اندر قدم بھی رکھے، اسی ایک پیر انہاں نہیں پٹن جا رہے ہاں۔ بالکل غلط بات ہے، عمرہ نہیں کر سکتے، تسی اتھے بڑھ ہی نہیں سکتے۔ سنتے رہے بجے تو بولے انہوں نے آخیا کہ ہاں البتہ یہ گل ہے عثمان تیری ساری تعلق داری ہے، اچھا تعلق ہے تیرا، ساڈا اچھا تعلق ہے، تو ایک کام کر کہ تم عمرہ کر لے، احرام بنیا ہے جا عمرہ کر لے، کی یاد کرے گا تیری اجازت سے۔ ادھر صحابہ کرام گلاں باتاں کر دینے پے کہ عثمان کتنا خوش نصیب ہے، جائے گا عمرہ کر لے گا احرام کھول لے گا، وہ تو فارغ ہویا نا، ساڈا ہن پتہ نہیں کی بن رہا ہے۔ سرکار نے سن لیا، دو چار دوست بہ کے گلاں کر رہے سن، حضور نے سن لیا، فرمایا میرے تو بغیر عثمان کیوں عمرہ کر لے گا؟ عثمان ساڈے تو بغیر کیوں عمرہ کر لے گا؟ انہوں نے کہا کہ عثمان ہوئے خانہ کعبہ، یا احرام کھول لے، عمرہ کر لے، طواف کر لے، پھر صحیح کر لے، صفا مروہ کر لے، اور پھر حلق یا قصر کرا کے تو احرام کھول لے، جا تینوں کھلی چھٹی۔ انہوں نے کہا بات سد کے میں جڑی گل کرنا آیا میرے نال گل کرو، کہ خانہ کعبہ رکھو اپنے کول، جنی دیر میرے محبوب نے آ کے طواف نہ کیتا عثمان اس خانہ کعبہ کا طواف نہیں کرے گا۔ پنجابی ہے نا جی، اپنے اپنے رنگ تو نہ کہ میں کرنا حج تو لوچ دا مینوں کعبہ نہیں منظور ہے، میں دے اپنے آقا دے نال رل کے عمرہ کراں گا، اگر خانہ کعبہ بھی قبول ہے تے مینوں حضور دے پیچھے پیچھے قبول ہے۔ تسی اپ سرکار اوتھے تشریف فرما ہون تے میں تے کلا طواف کردا بنا اے نہیں ہو سکدا۔ کیا بات، اوتھے خبر پھیل گئی، عثمان نو شہید کر دتا گیا۔ سرکار نے فرمایا اس طرح کرو میرے ہاتھ بیعت کرو، جنی دیر تک خون دا آخری قطرہ ہے بدلہ لاں گے۔ صحابہ امڑ کے آئے نا، اے میں اے جڑی گل کرنا چاہنا، صحابہ کرام آئے اور ہاتھ اتے ہاتھ ایک دوجے دے ہاتھ رکھ دیتے صحابہ نے، تے سب تو اتے حضور نے اپنا دستے اندر رکھ دیتا۔ کیا بات، تے پھر جب حضور نے بیعت کی تھی انہاں کہا حضور تسی حکم کرو ہر شے قربان کر دیا گے، جذبہ اینا تسی، میں کہنا جذبے کا مل پہ قدر جذبے بھی پہنتی ہے، لولا رنگڑا جذبہ ہوے، ہاں جی وہ بھی تو جذبے ہی سن۔ چلو آہو وہ بھی صحیح آتا ہے، وہ بھی صحیح آتا ہے، ہوں کی کریے، آہو ہوں پھر کی سنیے، کنوں سچا آکیے، کنوں جھوٹا آکیے۔ عبداللہ ابن ابی گلاں کرتا سی منافق، تو اندیا سن کے کئی ویلی آہو جو بھی تو سچا ہی لگتا ہے، گل تو ایویں ہی لگتی ہے، جی ادھر آ گیا جی انہوں نے سنیے تو بھائی وہ سچے ہیں۔ یہ جذبہ ہوئے جہاں لولا تے لنگڑا جذبہ ہے، اس جذبے کا کوئی مل نہیں، کوئی قدر نہیں، کسے کھاتے ہی نہیں ہے جذبہ۔ جذبہ تو وہ سی نا کہ سرکار تشریف لے جا رہے ہیں، کریم آقا دراز گوش کے اوپر سوار نے، چھوٹا حضرت صاحب ابن معاذ رضی اللہ تعالیٰ عنہ بیمار سن، تے آپ کا پتہ لگ گیا، تو جذبہ دس دئیے جہے جذبے کا مل پینا ہے، حضرت صاحب ابن معاذ رضی اللہ تعالیٰ عنہ بیمار، انہوں کا پتہ لین گیا سرکار، تو آپ نے فرمایا کہ ڈاچی یا اونٹ کے لمبے سفر واسطے ہوتا سی، حضور تک دراز گوش سی، بالکل ایویں سمجھ لو جیسے تسی نال دے پنڈ جانا ہو تو بندہ موٹر سائیکل کاٹ لیندا، تے ذرا دور جانا ہو تو کار کاٹ لے، تے دوجے ملک جانا ہو تو جہاز کا سفر کر لیا، بالکل اسی طرح قریب ہی تو جانا سی، دراز گوش کے اوپر پلان وغیرہ کس کے کس دیتا گیا، حضور اوپر تشریف فرما ہو گیا اور سرکار جا رہا ہے، تے یہ منافق بیٹھا ہوا سی اتنے، چند لوگ ہو بیٹھے، سرکار اتنے کھڑے ہو گیا، اور آپ نے جڑے کو احکام نئے نئے نازل ہوئے انہوں کی آپ نے تبلیغ فرمائی، بھائی اے بات بھی سنو، اے بھی اللہ کا حکم ہے، اے بھی حکم ہے۔ یہ جڑا منافق سی نا، رئیس المنافقین عبداللہ ابن ابی اتنے بیٹھا ہوا سی،
متھے سے وٹ پی گیا. تو کہن لگا چلو گلیں تو تھوڑی ٹھیک نے پر جدو اسی تھوڑے کول آئیے سانو ادو سنایا کرو گلا. ایویں ہر ایک ساری مجلس کے لیے آ کے اپنے آپ نہ گلا سنایا کرو. یہ بھی ایک جذبہ سی تے وہ بھی جذبہ سی نال ہی صحابی بیٹھے نے حضور دے عاشق رسول آپ فرما دے اوئے او کی بکواس کیتی اوئے اے جڑی تو گل کیتی تیرے منہ تے جڑی ہوا نکلی ہے میرے کریم آقا جڑی سواری تے تشریف فرما نے او سواری کرے پیشاب تے اوندا وی ہوا چل کے اوتھوں خوشبو آوے تے تیرے منہ تے جڑی ہوا نکلی ہے او خوشبو چنگی لگدی پئی تیرے منہ دی ہوا تا اس گدھے تے پیشاب نال وی پڑ گئی. جدو اینی گل کیتی ایسی عاشق دا جذبہ میرے کریم آقا بات کرنا تے تو خلاف بولے تیری یہ جرت کہ تیرا کوئی لفظ بھی میرے محبوب کی شان کے خلاف ہوے یا تیرے اندروں نکل والا کوئی لفظ ایسا ہوے جن دے نال بیزاری دا اظہار ہوے اوتھے جناب ڈانگا چل گئی پھڑ لو پھڑ لو سر بھی پاڑ گیا. کوئی گل نہیں حضور دی خاطر ہے نا سب کچھ قربان ہے. جب حضرت صاحب ابن معاذ کول حضور تشریف لگا تے پریشان انہاں پوچھا حضور گل کی فرمایا راج ہے واقعہ ہو گیا. انہاں کہا حضور بالکل پریشان ہون دی لوڑ نہیں ہے یہ کم ہوندے رہے جذبات سن جنہ دی اللہ پاک دی بارگاہ چ قدر سی. رب ذوال جلال نے ارشاد فرمایا سورۃ توبہ آیت مبارکہ نمبر 100 ذرا اٹھا کے دیکھو فرمایا کوئی بندہ آخیا جی میں راضی نہیں تے پھر ڈائریکٹ ٹکر کدے نال ہوئی اللہ دی ذات نال ٹکر ہوئی. منل مہاجرین وال انصار جن بھی ہجرت کر کے آئے اور جن بھی انصار نے سارے اللہ پاک فرما رہا ہے میں راضی ہاں یہ میرے نال راضی نے نا بھی فرما دیتا والذین تبعوہم بإحسان مخلص ہو کے جنہ لوگ قیامت تک تفسیر خزائن الارفان اٹھا کے دیکھو یہ انہوں لوگوں کی بات ہے جڑے قیامت تک انہوں ہستیاں کے نقشے قدم دیا ہوں گے. والذین تبعوہم بإحسان وہ لوگ جنہوں نے اتباع کی ان کی احسان کے ساتھ رضی اللہ عنہ اللہ انہوں نے راضی ہو گیا اے اللہ نہ راضی ہو گیا ہے اللہ انہوں نے نہیں راضی جڑے قیامت تک انہوں نے نقشے قدم سے چلن گے. رضی اللہ عنہم اسے واسطے جڑا بزرگ نیک اللہ دے محبوب دے غلامہ دے نقشے قدم دے ہوئے وہ دے نام رضی اللہ عنہ لکھ دیتا جاتا ہے. اس واسطے لکھیا جاتا ہے کہ اللہ پاک نے اعلان کرتا کہ میرے محبوب دے غلامہ دی جڑی پیروی قیامت تک کرے گا اللہ سارے دے راضی. سبحان اللہ اس واسطے سب کو اہم ترین بات ہے اپنے ایمان کی حفاظت کرنے دی. جس محفل وچوں جس مجلس وچوں حضور دے غلاماں دی مخالفت دی سمیل نہیں آ جائے اس محفل وچ بہنا بھی منع اس محفل وچ شامل ہونا سخت منع ایک منٹ واسطے بھی اتنے بہنا وہ میں آ کے سنتا لئیے کہ آدھے نے چلو گل تو سن لئیے یہ عقیدہ میں کہ چلو بندہ گل تو سن لے کیوں گل سن لے کی وجہ یہ مطلب ہے کہ تیرے اندر پلپلا پن ہے تو آپ کمزور ہے عاشق گل نہیں سنتے محبت والے گلا نہیں سنتے ہوں یا ٹھوک کے جواب دے دیتے ایک منٹ پہلے تو اس پہ جوڑ پہ ہمیں ساری محبت اجازت نہیں دینی. الحمد للہ اللہ کا ایک کروڑ ہاں شکر ہے جی حضور دے غلاماں نال سانو پیار ہے کہ انہوں کی خدمات نے بے پناہ خدمات نے دین اسلام واسطے جی انہوں نے سانو پیار ہے تو حضور دی آل نال بھی پیار ہے. ہاں
ہاں یہ بات ٹھیک ہے کہ محرم الحرام کی 10 تاریخ سن 61 ہجری زیادتی ہوئی, ظلم ہوا, اور جنہوں لوگوں ظلم کیتا ہے انہوں کے متعلق کدی بھی سارے دل میں محبت کے جذبات نہیں آ سکتے. ظلم کرنے والے واسطے نفرت ہے, اج بھی نفرت ہے اور ایک قیامت تک نفرت رہے گی. یہ کسی کے بس کی بات نہیں, یہ نفرت بھی اللہ پاک کی طرفوں اور اہل بیت نال جڑا پیار ہے ایمان والوں بھی اللہ پاک کی طرف. باقی غمناک ہو جانا یہ تو کسی کے بس چ نہیں ہے. جب بندہ ہسٹری پڑھتا ہے, تاریخ پڑھتا ہے, پڑھتا پڑھتا ظلم ستم کی داستان سامنے آتی ہے, محبت چھلک کی اکھان دے وچ باہر آ جاتی, وہ تو بندہ نہیں نہ کنٹرول کر سکتا, وہ تو کنٹرول چ نہیں ہے. پڑھ رہا بندہ کہ میدان کربلا دے اندر اہل بیت نظام انہاں نال زیادتی ہوئی, ظلم ہوا, اور حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نور نظر کیا بات, اتھے شہید کیتے گئے. اللہ اکبر. ایک ہی وجہ سن, حضرت علی اوسط جنہاں نے امام زین العابدین کہتے ہیں, حضرت امام زین العابدین بیمار نے, کربلا دا میدان ہے, آپ بیمار نے, اجازت مانگتے ہیں کہ حضور میرے اجازت دیو میں بھی میدان جنگ کے اندر جانا ہے, تے بیماری دا عالم ہے کہ جسم کمبتا ہے پیا, نیزہ ہاتھ وچ پھڑیا ہے. حضرت امام علی مقام فرما دے نے نہیں بیٹا, تینو اجازت نہیں ہے کہ تیری اپوزیشن جنگ پہ جان والی نہیں ہے. حضور میرے بھائی جامع شہادت جوش کر چکے نے, تے میں بھی چاہنا ہوں کہ میں بھی یہ جام پی لواں. فرمایا نہیں, تیرے کوئی ذمہ داریاں لگانیاں نے, تینو اجازت نہیں. جدو اجازت نہیں سنتے نے پیچھے ہو کے بہ جائیں. پھر جو ہویا سو ہویا, اپنی اکھاں نال سارے مناظر ویکھے. حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے اللہ میدان کربلا تو بعد جدوں اہل بیت دے نال جڑے باقی ماندہ حضرات سن انہاں دے نال گھومتے گھماندے مدینہ پاک آئے نے, تے پھر شہر تو باہر آپ نے ایک گھر بنا لیا جن دا نام رکھیا سی بیت الحزن. کیا بات, غم دا گھر. انہوں نے بھی پتا سی اس بات دا کہ سوگ جائز نہیں, کہ سوگ انہوں نہیں منایا, لیکن جڑا دل دے اوپر غم سی وہ تے نہیں جا سکتا, جڑی کیفیت غیر اختیاری سی وہ تے نہیں نہ جا سکتا. اکھاں دے سامنے سارا منظر ہوے تے او کیویں پھر بھلے, ایک چیز ہے اکھاں نال ویکھی ہوئی اور او ذہن دے اندر ہر چیز نقش ہو چکی ہے, ظلم و ستم دیا داستان نقش ہو چکی نے, وہ کیویں نکلن. وہ جڑا گھر آپ نے اس وقت دی مدینہ پاک دی آبادی تو باہر بنایا ہوا سی, وہ اس وقت مدینہ پاک دی آبادی دے تقریباً اندر آ چکے ہیں, اور اس دفعہ جب حاضری ہوئی تو وہ بیت الحزن دا دیدار بھی نصیب ہوا. راؤنڈ اباؤٹ سڑک سی, وچ جالی بہت بڑی لگی ہوئی سی, ایک چھوٹا جا کھواں سی اتنے, غالباً ادوں کا ہی کھو سی جن کے کول آپ نے گھر بنایا. چھوٹا جا گھر پتھروں کے نال بنا کے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ جتھے رہندے سن انہاں دا نام بیت الحزن. ساڈے دوست فیصل آباد دے سن جنہاں زیارت کروائی, کہندے نے تہانوں ایک ایسی جگہ تے لے کے جانا ہے, میرے مرشد نے آخیا ہے ایتھے اس بندے نوں لیا جن کے دل چ پیار ہوے, دوجے بندے نوں نہ لیا. میں کہا تہانوں کیویں پتا ساڈے دل چ پیار ہے؟ جس وقت اتنے لے کے گیا تو انہیں دسیا اے بیت الحزن ہے جتھے حضرت امام زین العابدین کربلا دے واقعے تو بعد باقی دی زندگی اتھے ہی بیٹھ کے گزار دیتی. ہر ویلے آپ کی اکھاں آنسو نال تر رہیاں سن, گڈی کھڑی ہوئی ہے تے اکھاں کا آنسو جاری ہوتے. انہیں کہا سب پتا سی پیار والے ہو, محبت والے ہو, کہ انہاں دا غم وہ جگہ ویکھ کے انہاں دا وہ منظر کیفیت کی ہوئے گی کہ جدو واقعہ کربلا تو بعد آ کے پار آ کے دور ڈیرا لا لیا کہ باقی دی زندگی گزار دینی. اور سیرت نگار لکھتے ہیں آپ بہت بڑے سخی سن, رات نکلتے سن باہر تے جڑے غرباء تے مساکین ہوندے سن لوگ آ کے نذرانے پیش کرتے سن حضرت امام زین العابدین نوں, اور آپ نذرانے کی جگہ تے کٹھے کر چھڑدے. رات نکلنا تے جڑے غریب مسکین ہوندے سن انہاں نوں رات نوں جا کے تے دے آنے کرنے,
کسی نو پتا نہیں سن لگن دے دے کئی لوگوں میں گلا کرنی کہ زین العابدین تا بڑا کنجوس ہے جن نظرانے آتے ہیں سارے سام جاتا ہے کول سارے کول رکھ لینا زین العابدین یہ ہاسے دے جڑے تھوڑا بہت حسد ہوے اور اتوں تو ویکھیا تے گلا شروع کر دیتی بجلی گل تے پہنچے ہی نہ انہوں نے اس دن پتا چلیا جس دن امام زین العابدین دا وصال ہویا رضی اللہ تعالیٰ عنہ تے لوگاں دسیا جی رات نوں مینوں اینا کوئی دے جاندے سن دوجا غریب بولیا نے کہ جی مینوں تے رات کلے آ کے اینا کوئی دے جاندے سن تے مارے گا ساڈا ہن کی بنے گا تیجے نے آکھیا کہ او دس مینوں تے آئی نہیں آٹا دے جاندے ہوندے سن کسے نے آکھیا مینوں چاول دے جاندے ہوندے سن کسے نے کہا جی مینوں پیسے دے جاندے ہوندے سن پھر پتا لگا کہ امام زین العابدین دا کول کچھ وی نہیں سن رکھدے انہاں ورگا تے سخی ہے ہی کوئی نہیں کیا بات صرف کتے والا یہود جہدے نال اپنا زندگی دی رمت باقی رہے انہاں نوں کھا لینا تھوڑا جہا تے باقی سارے کا سارا رات اٹھنا تاریکی دے وچ جا کے اندھیرے دے وچ جا کے جنوں دینا انہوں آخنا کسی اگے نہ ایک دن حضرت امام باقر آپ دے صاحبزادے رضی اللہ تعالیٰ عنہ وہ بیٹھے نے کہنے ابا جی نے گل پوچھ لی گفت باقر باپ ادھر کھندا ترانا دیدام کیا بات حضرت امام باقر کہندے نے کہ ابا جی گل تے دسو اے پتر کیڑی گل اے ابا جی میں تہاڈے کول آ کے بہنا وا اٹھ کے چلا جانا بہنا اٹھ کے چلا جانا عرصہ ہو گیا میں تہانوں کدی ہسدیاں نہیں ویکھیا اللہ گلاں ہوندیاں نے باتاں ہوندیاں نے لوگ ہسدے نے مطلب مسکران والی گلا کرتے ہیں ہسن والی باتیں بھی کرتے ہیں چلو کدی چھوٹا موٹا ہاسیا کی گل ہو ہی جاتی ہے پر ابا جی میں کدی تہاڈے چہرے تے ہنسی دی آثار نہیں ویکھے گفت باپ کر باپ ادھر خندا پرا نہ دیدام ہس کیا نہیں ویکھیا دی وجہ تے دسو گفت زین العابدین زخم تازہ کر دیا مسلم امام زین العابدین بولے پترا یہ گل پوچھ کے میرے زخم تازہ کر دیتے کیونکہ تو نہ دیدی جاتا ہے میرے بجلی پانچ بھی تھک جاتا ہے وہ تیر
یقینا سوگ نہیں منایا جا سکتا, سوگ نہیں منایا جا سکتا, پر اکھیں اکھیں ویکھیا کم بھلایا بھی نہیں جا سکتا. جنہ جنہوں نے پیار ہے محبت ہے جب انہوں کی کوئی بات سامنے آتی ہے اکھاں چھلکدیاں نے, یہ چھلکدیاں رہیاں تے چھلکدیاں رہن گیاں. محبت کی نشانی ہے, پیار کی نشانی. حضرت امام بکر بیٹھے ہوئے رو رہے ہیں, آنسو سو کر رہے ہیں. حضرت امام زیان اللہ بدین فرما دے رہے ہیں پچھ لے جاؤ رہے ہیں وہ لیگا بھی جاؤ سے ہمارے ایک بلد کو ہوتا ہے کہ تو سارے ساتھ جاؤں میں شاہد سوچ کا کچھ کرنا کر دیا تب پکڑ لیا کہ میں کہا ہوں کہ ہم نے بھی جازت دیا سے بخار دے رہا صورت جا رہے ہوئی کھڑا نہیں ہویا جا رہے کہ میں اٹھ کے بڑا اپنا دن چکر آ دے ابا جی نے پکڑ کے میں نے بٹھا دیتا فرمایا کچھ نہ کچھ امان تانے جائیں تیرے سب اس کو کر دیتا رسول اللہ کی نسل تیرے تک چلے گی رسول اللہ کے دین کے اساس رموز کے لیے اہل بیت نے بیان کرنے میں تیرے تیرے کے جانے ہیں اس واسطے پیدا جڑے خاندان کے اہل بیت کے مسئلات نے تو تیری نگرانی کے اندر اپنے طرح بیچ جان کے میں نے بتایا کہ میری جان دا نظرانہ پیش کرنے کا ٹائم ہے اس واسطے میں نظرانہ میں پیش کرنے کا بیٹا تیرے بھی اجازت نہیں اور میں جاؤں گا حضرت امام سے سارے کہنے والے ویکھ رہے ہیں سستیاں لے رہے ہیں رو رہے ہیں آنسو بہا رہے ہیں ابا جی نے بھی سروری بلا پہنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا امام مبارک پکڑ کے تو ساتھ سے رکھیا بیٹا وہ منظر میری آنکھوں کے سامنے میں ابا جی تیاری کر رہے ہیں تے اسی سوچ رہے ہیں ایویں چند لمحے دی بات ابا جی نے رج کے دیدار کر رہی ہے وہ آئے کسی پہن رہی رسول اللہ کا دوپہر ڈلتی تھی پھر پیاسے حسین کی گردن پہ چھری چلتی تھی بدول روتی تھی دونوں ہاتھ ملتی تھی لہو کے ٹپکنے سے وہاں کی زمین ہلتی تھی وہ وقت بھی آ گیا جب چار طرف تو دشمن نے گھیرا پا لیا سارے تعارف کرائے سارا کوئی دسیا کہ میں حیدر کراب کا پتر تھے انہیں کیا پتا ہے سانو میں فاطمہ کا لال ہاں انہیں کیا یہ بھی پتا ہے اگلی گل کر دنیا دے اقتدار دے لالچ وچ ہر شاہی بھول چکے سن اپنے ایمان نو فروخت کر چکے سن چند روزہ حکمرانی چند فلم اور دینار دی خاطر رگے اگلی گل کر انا کہ پھر اگلی گل ہے بیعت کر لیا اب میں فہمے نہیں یزید دی بیعت نہیں ہو سکتی پھر تلوار ہے انا کہ ٹھیک ہے حاضر لڑائی شروع ہو گئی جنگ ہوتی رہی بل آخر انہیں کیا کہ اسی دیکھا پھر سارے ابا جی حضور جس وقت گھوڑے تو ڈگ دینے پہ کیا میں دے بچے منظر اسی اپنی اکھاں نال دیکھ رہے ہیں کیویں اسی کتے ہسی ہے جی جدوں دا ٹر گیا ماہی سہی او چھڈو نہیں ہسنا کھڈنا کی میڑی کھل گئی میرے سہاگ والی سر وچ تیل بچھوڑے دا چسکا کی جدوں پردیس کیا ہی سیوں شکلوں کی ہسنا جیڑنا کی جیب جدوں دا پردیس کیا ہی سیوں شکلوں کی ہسنا جیڑنا کی
جدوں دا کیا پردیس ماہی جدوں دا
درس نظامی دے وچ انہاں دی کتاباں وی پڑھائی جاندیاں نے نبراس انہاں نے شاہ قائد دی شاہ لکھی ہے بڑے فاضل انگریز دا دور سی تے او انگریزاں نوں پتہ چلا وی بڑا ہی فاضل آدمی علمی لیا ہوندا تے بڑے دور دراز پنڈ وچ رہندا پیا تے اوتھے طالب علم پڑھن جاندے نے اودے کول بڑا دور دراز رہندا پیا انہوں نے کہا اس طرح کرو اس بابے نوں بلا لو ایہدے کولوں کم لینے آ علمی لحاظ نال بڑے بڑے کم لینے آ بابے نوں آکھیا انہاں کہا نہیں میں نہیں آنا بلکہ نو عمر سن تھوڑی عمر پائی آپ انہیں کہا میں نہیں آنا انگریزوں نے پیار پوچھا کیتا کوئی نہ وہ دو تین انگریز پڑھنا چاہتے سن اخیر انہوں نے آخیا جی اسی اس طرح کرنے ہیں کہ بابے نوں زبردستی لے آؤ مولوی نوں چک کے لے آؤ وہ طالب علم پڑھتے پے سن دور دریڈا علاقہ ہے خوہ دے کول آپ نے تو بکریاں بکریاں رکھی سن تے جی میں باہر کھیتاں دے اوپر حویلی ہولی بنائی ہوئے طالب علم پڑھ رہے ہیں اچانک دیکھا فوج لگی آئی وہ طالب علم پریشان ہو گیا انہوں نے آخیا جی حضور اے کو فوج لگی آئی آپ نے جب ویکیا بھی انگریز لگے ہوئے تو ریفلر کھڑا جڑی اس دور دیا گیا سر انہیں پائیا تو گھوڑیاں کے اتنے بہ کے ٹکا ٹک لگے ہوئے تے آپ نے کاغذ منگوا کے طالب علم نے فرمایا کہ آپ کاغذ لیا میرے کو کاغذ دے تو کچھ لکھ کے نہ تے فرمایا کھوج سٹ دو تینوں گیڑنا شروع کر کاغذ کھوج گیا ہے علامہ عبد العزیز برہاوی رحمت اللہ علیہ آج بھی علماء انہوں نے قبر کی سیال واسطے سپیشل جاندے نے ملتان چلو کھوج بھائی سٹ دیتا کیونکہ کھوج گیڑو وہ کھوج گیڑیا تے فوجی دے ہاتھ دے رہ پر ایک دو تین چار لینا لگ جائیں گے خود اندر فوج نکلتی ہوتی اور بڑے بڑے چیئر محدثین اس وقت کو بیان کرتے ہیں جو انگریز نے جب ویکھیا نا انہوں نے آخیا یہ کی چکر ہے وہ کمانڈر انہوں نے کہنے لگا ٹھہر جاؤ یہ ایویں نہیں سی مولوی آ کرتا ہے یہ کول کچھ عسکری پاور ہے کی ہے یہ کول کچھ فوجی طاقت ہے لکائی یہ نے فوج کے دینا کہتے خوہ چ لکائی سی اتو ہی کھڑا یہ تو غلاماں دی شان ہے حکم کر دے تو سارا کچھ ہی ہو جاتا پر دسیا جب مصیبت آئے تو صبر کرن دا بھی اپنا ہی مزہ ہے اہل بیت دی محبت دا ایک تقاضا ہے کہ رضائے الہی سمجھ کے اگر مصیبت تے صبر کیتا جائے تے اون دے وچ بڑا ہی بڑا اجر ہے اللہ پاک اجر عطا فرماندا ہے ایک عورت حضور دی بارگاہ چ آئی مصیبت تے صبر دی بات سنو سرکار دی بارگاہ چ آئی حضور مینوں کوئی چیز چمبڑ جاندی ہے میں حدیث پاک چ اندر پڑھیا میرے کوئی اور چیز چمبڑ جاتی ہے تو میں بے ہوش ہو کے ڈگ پینی سرکار نے فرمایا کہ تو کی جانی ہے جی حضور میرے پریشانی ہے کہ جب میں ڈگنی ہوں تو میرے صدر کا مسئلہ بن جاتا ہے کہ میرے صدر کا مسئلہ نہ کوئی پرابلم ہو جائے میرے یہ سب تو زیادہ فکر ہے بے ہوش ہونے کی کافی فکر ہے سرکار نے فرمایا کہ تو چاہے تو اسی دعا کرتے نہیں آتے بیماری ٹھیک ہو جائے گی تو ساری مرضی ہے کہ تو برداشت کرے اجر بہت ہے اچھا تم اندازہ کرو کہ ان کی سوچ اس خاتون کی صحابیہ حضور کی انہوں نے کہا حضور اگر برداشت میں اجر بہت ہے تو میں پھر برداشت کروں ایویں ہی ٹھیک ہے تو حضور ایک پریشانی ہے کہ جب میں ڈگنی ہوں تو صدر کا مسئلہ بن جاتا دعا فرماؤ میرے صدر کا کوئی مسئلہ نہ بنے میرے پردے کا کوئی مسئلہ نہ بنے سرکار نے دعا کر دی تھی فرمایا جا اج تو بعد تو کہ انہوں کوئی بھی چیز بھی ہوش کر کے ڈیکے گی تکلیف پہنچائے گی تیرے پردے کا مسئلہ تیرے پردے کا مسئلہ نہیں بنے گا حضور نے دعا فرما دی رابی بیان کرتے ہیں وہ ہی عورت ایک دفعہ میں عمرے واسطے آیا تو خانے کعبے کے پردے کے نال لگی ہوئی میں دیکھی دوبارہ پھر اس عورت کی صحابہ کرام ہے اہل بیت کر جنہوں پیار ہے ان کا درس صبر ہے استقامت ہے انہیں صبر کیتا ہے اور صبر میں ہی اجر ہے جنہوں اہل بیت نال پیار ہے الحمدللہ اللہ پاک کا کروڑا شکر ہے سانو صحابہ نال بھی پیار ہے سانو اہل بیت نال پیار ہے جنہوں صحابہ دے آلے پیار دونوں نال پیار ہوئے گا انہوں دے ہی بیڑا پار ہوئے گا انہوں دے ہی بیڑا پار ہوئے گا اہل سنت کا ہے بیڑا پار اصحاب رسول نجم ہے اور ناؤ ہے قدرت رسول اللہ کی اصحاب رسول ستارے نے تے اہل بیت کشتی دی مثال نے کشتی دی بیت جو ستارے دی رہنمائی نال چلو منزل تے پہنچ جاؤ وما علیہ وسلم لیکن حضور کی مبارک زندگی کے اندر کے موقع نہ بن سکیا اور مصروفیات اور آپ کی مبارک زندگی نے مطالعہ کی تھی کوئی سالے والا پروگرام رہ گیا میں جب آپ کی مثالیں پڑھیا مجھے اشتہار آپ نے کئی جگہ تک دیکھا قرآن تعالیٰ نے یہ خواہش تھی کہ اللہ پاک کبھی کتاب پر بیٹھ سرکار کے اس بات کو پورا کرنا پھر ماں ہمارے سالہ کے لیے
اور وہ رسالے کے اندر علمی، عقلی، تحقیقی، فکری، اسلامی مضامین ہوں، اور حضور کے عیادت مند اور اہل اسلام اس سے اتنا سارے لے کر آگے موجود ہو گئے اور مہینے بعد جائے ہوئے اور پڑھ نکل اور انہوں نے دو استفادہ کیا. ان نماز سے پہلے جانا ہم کو یہ کیا ہوا اور الحمد للہ سبحان اللہ الحمد للہ حضور کے علماء کچھ خبری ہے کہ وہ رسالہ آ چکا ہے. باہر ہم رسالہ شروع کر دیتا ہے کل کو جواب کیا ہے وہ ملا سی کل شام اور اس وقت گیا ویسٹ کے لہر پاس میں بچے کے جائے تو انہوں نے کیا سو ڈیڑھ سو باقی کے لیے ہم نے یہ بھی کہا کہ باقی کسی جڑا ہے وہ الحمد للہ دنیا کے بعد ہے اردو کے تو سو ساتھی کے کئی طرح کا شہر ہے اسٹار کے اوپر جڑے دوست رسالہ لینا چاہن لکھوانا چاہن مستقل خریدار بننا چاہتے ہیں اتنے اپنا نام پتا مکمل ایڈریس لکھوا دے جڑے تسکی لے کر کریں گے وہاں پڑھتے ہیں اپنا ڈائر وہ بہتر ڈاک کے توڑ نہ پایا جائے اور دس دن کے اسی ہر مہینے نہ بن جائیں گے وہ تصدیق کا فائدہ ہے وہ بہتر کسان کو پرنٹ کروانے میں سہولت رہے گی کتنی تعداد میں سبمٹ کروانا وہ دس دن کر ہر مہینے اور جنہوں نے بھائی ڈاک چاہیے وہ دس دن کی ایسا نہ پتا ہے کہ سن ڈاک کے ذریعے پہنچ جائے کوئی سب اپنے پاس ڈاک کے ذریعے پہنچ جائے اور سالانہ جو طریقہ کرنا چاہیے ساری تفصیلات کی موجود ہے جنہیں جنہیں دوستوں کو ضرورت ہے خود پڑھنے خاص طور پہ کام یاروں نے بچے پڑھے ہوئے ہیں بچیاں پڑھیا ہیں اپنے گھر کے حضور کا رسالہ ضرور لگوان ان شاء اللہ بہت فائدہ ہوگا جن کے اندر مضامین علمی اصلاحی اور خطابات بھی ہے سوالات کے جوابات بھی ہیں کہ جڑے جڑے درپیش مسائل لوگ سوال پوچھتے ہیں انہوں نے جواب بھی دیتے جاتے ہیں ایک نور مزاحیہ اسلامی ریسرچ بورڈ قائم کر دیتا ہے جڑا انہوں نے سوالات کے جواب دینا ان شاء اللہ اور اس سلسلہ میں شروع کیا گیا ہے حضور کی سوال ہے بڑے حضور کی پھر چھوٹے حضور کی اور اپنے مشائخ کی ڈیٹیل نال مکمل تفصیل نال سوال حیات اس کے بعد آئے گا ان شاء اللہ پہلی قسط کے اندر لے کے پڑھنے میں پتہ چل جائے گا کہ کس طرح کیا ان شاء اللہ اور جن کی بھی مضامین موجود ہیں ضرور فائدہ ہوئے گا اور اپنے اپنے کار اور دوست احباب کے خاص چند ہوں انہوں نے ضرور دسو کہ والی سرکار کا فیضان ان شاء اللہ جاری ہو سکتا ہے.